خیر دوستان عزیز، السلام علیکم. دیروز یک بازی واقعا کلان رو یکجا تماشا کردیم. نیم فینال چمپیونات جهان میان کلوب ها پی اس جی بر ضد ریال مادرید. بازی که همه انتظارش بودن. حاضر باشیم همش رو قدم به قدم تحلیل میکنیم. در کجا خطا کرد ریال، چرا پی اس جی اونقدر باوریناک بازی کرد و عموما قوه اساسی دسته پاریژیو در چیست؟ در آخر ویدیو حتما با بازی دیشبه اینتر میامی نیز نظر میکنیم که لیونل مسی باز در ام ال اس دوبل کرد و باز دوبلی پای در پای. красавчик، دیگر چی گویم؟ پس ویدیو تا آخر تماشا کنید، برایتان شوق‌آور خواهد بود. و اگر خواهید با من یک جا بازی کلان رو پخش مستقیم تماشا کنید، فکر و ملاحظاتون رو با دیگر مخلصان مبادله کنید و اولین شده خبرهای فوتبالی نو رو فهمید، پس حتما با تلگرام کانال من همراه شوید. ссылка در اپیسیون این ویدیو و در کامنتاریا. اگر در اونجا با حضور شدید، ما باشیم سر میکنیم. دوستان خاطر رسان میکنم که سرپرست ویدیوی ما شرکت 1x میباشد. این شرکت چندین سری سال میشد که کار و فعالیت دارد و بهترین شرایط رو فراهم میارد. تنها در ما و تنها برای شما ما پرومو تیار کردیم با نام AMG 0777 که نفرانی که تا حال رجیستراسیون نکردن میتونن در اولین پرداخت خود تا حجم 8000 سومانی بونوس به دست آورن. ссылка بازی در کامنتار این ویدیو. امکانات رو از دست ندید. باردارو بیایید بازی رو از نزدیک دیده برایم و ببینیم که ریال مادرید چرا با چنین شکست روبرو شد. این تنها یک مغلوبیت نبود، این نشان داد که در طرز بازی دسته ریال کمبودی‌های جدی هستند، خصوصا در اداره کنی بازی و مرکز میدان. پیش از بازی هم روشن بود پی اس جی نسبتا دسته قوی‌تر است. آنها خوب میدونند که چگونه باید سرعت بازی رو نظارت کنند، بازی رو تحت اداره گیرند و بر رقیب اسلوب خود رو تحمیل کنند. در فوتبال‌های امروزه غالبیت بیشتر با حس نظارت و ترتیب وابسته است، نه به رویدادهای تصادفی یا یک هجوم ناگهانی. و ریال مادرید تا حال به این سطح نرسیده است. پی اس جی الکی نشان داده است که چگونه رقیبان رو مغلوب میکند، هم اینتر رو برد و هم اتلتیکو رو. در هر دوی بازی برتری آنها در آن بود که بازی رو خوب اداره میکردند. آنها بر رقیب فرصت نمیدادند که آزادانه بازی کند، راه یابد و سازنده باشد. ریال مادرید باشد حالا هم بیشتر به حمله های تیز و تون یعنی کنتر هجوم تکیه میکند. آنها توپ رو زیاد نگاه داشتن نمیتوانند، فشار بازی رو نظارت نمیکنند و در مرکز میدان خیلی آسیب پذیرند. یگانه دسته‌ای که میتوانست پی اس جی رو از راه برآورد باوریا بود. در نیم تایم اول بازی آنها برابر بود. هر دوی دسته خوب بازی میکردند و نظارت داشتند، اما بعد جراحت موسیالا باوریا نظارت خود را گم کرد و پی اس جی بازی را به دست خود گرفت. این نشان میدهد که کسی که میخواهد با پی اس جی مبارزه برد باید بازی را خوب اداره کرده تواند، تنها دفاع کردن نمیرسد. بیایید برگردیم بر ریال. خطای کلانترین خبی آلونسو این بود که او هیئت اساسی غالب را تغییر داد. بیشتر در مرکز میدان سگونه بلینگهم، والورده و گولر خیلی خوب کار میکردند. آنها توازن ایجاد و نظارت رو با بازی میآوردند، اما برای جای دادن امباپه آلونسو والورده رو با فلانک گذاشت و مرکز میدان بی نظارت ماند. بله، امباپه بازیگر سطح عالی است، ولی مقابل دسته‌ای که توپ رو پیوسته نظارت میکند باید مرکزی با اعتماد داشته باشه. در این بازی تنها بلینگهم و گولر در مرکز ماندند و مقابل نیمه‌گران پرقوت پی اس جی چیزی کردن نتوانستند. اگر والورده در مرکز میمون احتمال بازی کمی برابر میشد. شاید پی اس جی نمیتونست اونقدر آزادانه بازی کند، شاید ریال میتونست فشار رو کمی پس کند، شاید باز هم مغلوب میشد، اما با حساب کمتر و به شکست روانی. بغیر از این، بعد از جراحت گرفتن ترنت الکساندر آرنولد به جای آنکه راههای دیگر رو برای فلانک جستجو کند، آلونسو تمام هیئت مرکز رو تغییر داد و این خلاف قاعده عادی است. اگر چیزی خوب کار میکند آن رو تغییر نده. هیچ گفت کامبیناسیون بلینگهم والورده گولر خوب بود. وقتی که اون کامبیناسیون ویران شد، مرکز میدان برای پی اس جی گشوده شد و آنها آن رو پوره استفاده کردند. نتیجه روشن بود. پی اس جی نه تنها غلبه کرد، آنها ریال رو پوره کردند. اگر چلسی امید غلبه در فینال دارد، آنها باید از حال و نظارت تمپ بازی رو آموزند. اگر توپ رو با پی اس جی دی، بازی رو خودت میبازی. دیشب ما دیدیم که دسته حقیقی چگونه است. اطمینان، ترتیب، چندری و صفت بلند همه این رو پی اس جی نشان داد و در عین زمان آنها بهترین دسته جهانند.
Лионел Месси дар лигаи MLS боз нишон медиҳад, ки дар ҳолати хуб қарор дорад. Дар бозии охири худ барои Интер Майами ӯ 2 гол зад ва ин сеюмин бозии пайдарпай аст, ки ӯ чунин мекунад. Ин натиҷаи хеле хуб аст, вале на танҳо голҳо, балки тарзи бозии худи Месси низ муҳим аст. Ӯ тез ҳаракат мекунад, фаъол аст ва бо тамоми қувва бозӣ мекунад. Ин ҳамон Мессиест, ки ҳама дидан мехоҳанд. Вақте Месси дар ҳолати хуб аст, боз доштани ӯ хеле душвор мешавад. Ӯ метавонад бозиро ба даст гирад, ба осонӣ ҷои холӣ ёбад ва зидди ҳар гуна ҳимоя бозӣ кунад. Ягона роҳ барои боз доштани ӯ ҳимояи дастаҷамона ва сахт аст. Масалан, пештар ПСЖ то андозае тавонист ӯро боз дорад. Ин нишон медиҳад, ки маҳорати шахсии Месси танҳо бо кори гурӯҳӣ метавон ҷилвагарӣ кард. Дар ҷараёни бозӣ дида мешуд, ки дар қисми дуюм ӯ бештар кӯшиш мекунад ба дӯсташ Луис Суарес пас диҳад. Ин одати хоси Месси аст. Вақте ки 2 гол мезанад, баъдтар дигаронро бо пас таъмин кардан мехоҳад. Вале агар ба бозӣ аз рӯи ақл нигоҳ кунем, баъзан ба ҷои пас додан хубтар буд, ки худаш боз ҳуҷумро ба охир мерасонд ва сеюмин гол мезад. Ба мисли дар ин бозӣ, вақте ки фазо ва имконият барои хетрик вуҷуд дошт. ҳамзамон бояд гуфт, ки ҳамлаҳои Интер Майами асосан он вақт хуб кор мекунанд, ки Месси роҳбарӣ мекунад. Вале барои ғалаба танҳо ҳамла кофӣ нест, бояд ҳимояам хуб кор кунад, хусусан дар дақиқаҳои охир. Агар дифоъ устувор бошад, натиҷаи бозӣ хуб мешавад. Дар охир бояд гуфт, ки Месси як бозингари махсус аст. Ӯ на танҳо гол мезанад ё пас медиҳад, балки ба бозӣ зебоӣ мебахшад ва даста қувват мебахшад ва барои бозии дастаашро беҳтар мекунад. Месси ин на танҳо омор аст, ӯ як бозингари зебо, боистеъдод ва ҷолиб аст, ки бозиро барои мухлисон шавқовар мекунад. ва ҳамин тамом боридам, ки эҷодкории ман ба шумо писанд меояд. Лайк, комментария ва дар канал обуна шуданро аз ёд набароред. Бо шумо мисли ҳар вақта Муҳаммад Гайров. Хай бародарон, дар паноҳи Аллоҳ.